ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىن كېيىنكى كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇزۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستانغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ياكى ئىنسانىيەتكە قارشى قىلمىشلىرىغا مۇناسىۋەتلىك، بۇ بىزنىڭ تىلىمىز بويىچە ئېيتقان مۇشۇنداق، ئەمما خەلقئارانىڭ تىلى بويىچە ئېيتقان ۋاقتىدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىك قىلمىشلىرىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا مۇزاكىرىگە قويۇشقا مۇناسىۋەتلىك لايىھە ئاۋاز قويۇش پائالىيىتى ئۆتكۈزۈلگەن ئىدى. لېكىن ئەپسۇسلىنارلىقى شۇ بولدىكى، بۇنىڭغا 17 دۆلەت قوللاپ ئاۋاز بەرگەن بولسا، 19دەك دۆلەت بۇنى رەت قىلىپ ئاۋاز بەردى. شۇنداق قىلىپ، بۇ يەردىكى ئوي ياكى ئاۋاز پائالىيىتى خىتاينىڭكى پايدىسىغا نەتىجىلەنگەن بولدى. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق مۇناسىۋەتلىك ئەھۋاللار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى سابىق باشلىقى باچېلېت خانىم تەرىپىدىن دوكلاتلاشتۇرۇلغان ئىدى. دەل مۇشۇ مەسىلىنى ئامېرىكا ۋە غەرب دۇنياسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇزاكىرە قويۇش ئۈچۈن مۇشۇنداق بىر تەييارلىق كۆرگەن بولسىمۇ، لېكىن خىتاينىڭكى ئۆزىنىڭكى يولى دىپلوماتىك ۋە سىياسىي نوپۇزى بىلەن بۇ نەتىجە ياكى دوكلات ياكى مۇزاكىرە قىلىنىش ئەھۋالى نەتىجىسىز ئاخىرلاشقان بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا سەۋەبىدىن باشقا، بۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭغا ئوخشاش ئەھۋاللار ياكى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ياكى شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك ئەھۋاللار خەلقئارا سەھنىدە قانداقراق بىر ئاقىۋەتكە دۇچار بولىدۇ ۋە ياكى خىتاي بۇنىڭدىن كېيىن قانداقراق تاكتىكىلارنى ئىشلىتىپ بىزنىڭ مەسىلىمىزگە توسالغۇ بولىدۇ دېگەن مەسىلىنى مۇزاكىرە قىلىشىمىز. ئالدى بىلەن مەلۇم مەسىلىنىڭ تېخىمۇ ياخشى بىر چۈشىنىشى بولۇش ئۈچۈن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى زادى قانداق بىر ئورۇن ئىكەنلىكىنى، رولىنى، فۇنكسىيونىنى، ئۇ خىتاينىڭ قانچىلىك نوپۇزى بارلىقىنى بىر چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىر مۇرەككەپ بىر تەشكىلات بۇ. يەنى يۇقىرىدا بۇ تۆپىسىدە ئەمدى مۇشۇ ئىنسان ھەقلىرى يۇقىرى ياكى ئالىي كومىسسارلىقى بار. بۇ بىر ئىشخانا دەپ كۆرسىتىدۇ، ئەمما ئۇنىڭ ئاستىدا نۇرغۇن ئورگانلارمۇ بار بۇ يەردىچۇ. ما ھازىرقى دەۋاتقان بۇ 47 دۆلەتتىن تەشكىل تاپقان بولسا، مۇشۇ يۈكسەك كومىسسارلىقنىڭ ئاستىدىكى ئىنسان ھەقلىرى كونسېيى ياكى ئىنسان ھەقلىرى كومىتېتى دەپ ئاتىلىدۇ ئەمدى. بۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقىنىڭ ئاستىدا ئىككى گۇرۇپپا بار. بۇلار كۆپىنچە مۇشۇ مۇتەخەسسىسلەرنىڭكى تەتقىقاتلىرىغا تايىنىپ تۇرۇپ، بەزى پىكىرلەرنى، كۆز قاراشلارنى، باياننامىلەرنى ئېلان قىلدى ئەمدى. بىر گۇرۇپ بولسا مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك ياكى بىۋاسىتە ئىنسان ھەقلىرى باياننامىسىغا ئوخشاش 47-يىلدا باياننامە ئېلان قىلغان. مۇشۇلارغا بىنائەن، مۇشۇلارغا باغلاپ تۇرۇپ، يەنى كېلىشىملەرنىڭكى ئورگانلىرى دەيدىغان بىر ئورگان بار. بۇنىڭ ئاستىدا نۇرغۇن ئورگانلار بار. مىسالغا، بۇ ئىرقىي كەمسىتىشنىڭ ئالدىنى ئېلىش ياكى يوقىتىشنىڭكى كومىتېتى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي، جەمئىيەت ۋە مەدەنىيەت ھەقلىرى دېگەن كومىتېت بار. بۇ ئىنسان ھەقلىرى ئىشلىرى كومىتېتى بار. ئۇنىڭدىن كېيىن ئاياللارغا قارشى بۇ كەمسىتىش كومىتېتى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشكەنجىگە قارشى كومىتېتلار بار. بالىلارنىڭكى ھەقلىرىنى قوغدايدىغان كومىتېت بار. شۇنىڭغا ئوخشاش، بۇ ئىنسانلارنىڭكى غۇرۇرىنى ۋە ئىناۋىتىنى بۇزىدىغان، زىيان بېرىدىغاننىڭ ئالدىنى ئېلىش كومىتېتىمۇ بار. مېيىپلەرگە قارشى ياكى يوقاپ كەتكەن ئادەملەرگە قارشى كومىتېتلار بار. بۇلار ئاشۇ نېمە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان كېلىشىملەر، باياننامىلەر دېگەندەكچۇ، بەزى قانۇنلار دېگەندەك، ئاشۇنىڭغا بىنائەن بىر ئورگانلار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ 1948-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەپتىن ئېلان قىلىنغان يۇنىۋېرسال ئىنسان ھەقلىرى بەياننامىسى بار. ئۇ بەياننامىنىڭكى ئىچىدىكى پۈتۈن ماددىغا باغلاپ ۋە ئۇنىڭغا قارىتا مۇشۇ ئىنسان ھەقلىرى كونسېيىدە بۇنى مۇزاكىرە قىلىدۇ ئەمدى. ئىنسان ھەقلىرى كونسېيىدە نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مەسىلىلەرنى، يەنى ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ھەم بۇ تەتقىقاتچىلار بىلەن، ھەمدە مەسلىھەت قىلىدىغان كىشىلەر بىلەن، بۇلار بىلەن سۆزلىشىپ، بۇنىڭغا بىر دوكلات چىقىرىپ، ئاشۇ دۆلەتكە قارىتا تەكشۈرۈشنى ئېلىپ بارالايدىغان ھوقۇقى بار ئەمدى. شۇنىڭغا ھازىرقى بىزنىڭكى كۆرۈۋاتقان ما قېتىمكى بۇ تاپقان بۇ تەشكىلات بولسا، بۇ تەشكىلاتقا ئەزانى 193 دۆلەتلەرنىڭ ئارىسىدا سايلىنىدۇ. يەنى 47 دۆلەتنى سايلايدۇ. 47 دۆلەت سايلانغاندىن كېيىن 3 يىلدا بىر ئالمىشىدۇ. تەكرار سايلىنىشنىڭ ئېھتىمالى بار، ئەمما ئۈچىنچى قېتىم سايلىنىش بولمايدۇ. ئۇنى بىر ئاتلاپ، ئۇنىڭدىن كېيىن سايلىنىشقا بولىدۇ. خىتايمۇ ھازىر بۇدامۇ يەنە ئىككىنچى قېتىم سايلانغان بولدى. ئۈچىنچى قېتىم بىر ئاتلاپ ئۆتۈش لازىم. ھازىرقى دېگەن بۇ ئىنسان ھەقلىرى بۇ كومىتېتىنىڭكى، 47 دۆلەتتىن تەشكىل تاپقانلارنىڭكى ۋەزىپىسى پۈتۈن دۇنيانىڭ ئىنسان ھەقلىرى مەسىلىسىگە قارايدىغانلىقىنى ۋە بەزى مۇشۇ مۇناسىۋەتلىك، ئىنسان ھەقلىرى بىلەن مۇناسىۋەتلىك بەزى دوكلاتلارنى، يىللىق دوكلاتنىمۇ يازىدۇ بۇلار. مىسالغا، 10-ئاينىڭ 11-كۈنى يەنە بىر سايلام بولدى. چۈنكى نېمە دەپ سايلام بولدى؟ 3 يىلدا بىر سايلايدىغۇ دەيمىز. ئەمما ھەر يىلدا مۇشۇ 47 دۆلەتنىڭ ئۈچتە بىرىنى ئالماشتۇرۇشقا توغرا كېلىدىكەن. بۇنداقتا، بۇدامۇ يەنە بىر بەزى دۆلەتلەر، يېڭى دۆلەتلەر سايلانغان بولدى. مىسالغا، ئافغانىستان، جەنۇبىي كورېيە، ۋېنېزۇېلا دېگەن دۆلەتلەر سايلانمىدى بۇدا. شۇنىڭغا بۇ مەسىلىگە قارايدىغان ۋاقتىدا يەنە ما مۇرەككەپلىكنىمۇ قاراش لازىم. چۈنكى بۇ 47 دۆلەتلەرگە ھەممىسىگە بېرىپ لوببىچىلىق قىلىش لازىم. ھە، خىتايغا بېرىپ قىلغىلى بولمايدۇ ئەمدى. ئەمدى كۆپىنچە دۆلەتلەرگە بېرىپ سۆزلىشىپ، دەردلىرىنى ئاڭلىتىپ، ئۇلارنى قايىل قىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا ھەر يىل ئۈچتە بىرنى سايلايدۇ. 3 يىلدا ھەممىسى بىر ئالمىشىدۇ دېگەندەك، مۇشۇنداق مۇرەككەپ بىر مەسىلە بار. ئىككىنچى بىر مەسىلە، بۇ ھېلىقى قىتئە ۋە دۆلەتلەرنىڭكى سان، نوپۇس سانلىرىغا قاراپ دېگەندەك بىر نۇرغۇن مۇشۇ شەرتلەرگە قاراپ بىر ئۆلچەمنىمۇ قويغان. مىسالغا، ئافرىقا دۆلەتتە 13 دۆلەت سايلىنالايدۇ. ئاسىيا پاسىفىك دۆلەتلەردە 13 دۆلەت سايلىنالايدۇ. ئۇنىڭدىن كېيىن شەرقىي ياۋروپا دۆلەتلەردە ئالتە سايلىنالايدۇ، ئالتە دۆلەت. لاتىن ئامېرىكادا سەككىز دۆلەت سايلىنالايدۇ. غەربىي ياۋروپا ۋە قالغان تەرەققىي قىلغان دۆلەتلەردە ئاران يەتتە سان بار. شۇنىڭغا مۇشۇ ئەھۋالغا قارىغان چاغدا كۆپرەك مۇشۇ تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەرنىڭكى قولىدىكى سان كۆپ. ئۇنداقتا بۇ دۆلەتلەر بىلەن قانداق سۆزلەش مەسىلىسى بار بۇ يەردە. چۈنكى بۇ دۆلەتلەرنىڭ كۆپى ئەمدى خىتاينىڭكى ئىقتىسادىي مەنپەئەتلەردىن تۈپەيلى ئۇيغۇر مەسىلىسىگە نېمە قىلمىغان، يەنى قوللىمىغان دۆلەتلەر كۆپرەك. شۇنىڭغا بۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى بۇ ھالى، يەنى مۇنداق سايلاشنىڭكى ھالى بىزنىڭكى ئۇيغۇر مەسىلىسىگە بىراز ئوڭ كەلمەيۋاتىدۇ. چۈنكى قوللاۋاتقان غەرب دۆلەتلەر كۆپرەك. ئەمما ماۋۇ ئىنسان ھەقلىرى بۇ كومىتېتتا غەرب دۆلەتلەرنىڭ سانى ئاز. بۇنداق بىر پەيتتە ئەمدى شۇ بەزى تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەرگە بېرىپ سۆزلىشىش، ئۇلار بىلەن كۆرۈشۈش ۋە باشقا چوڭ دۆلەتلەر ئارقىلىق باشقا دۆلەتلەر بىلەنمۇ سۆزلىشىشقا توغرا كېلىدۇ. ئەمما ئۇيغۇر تەشكىلاتتا پۇل يوق. بىر دۆلەت ئەمەس، NGO. شۇنىڭغا بۇ سۆزلەشنىڭكى تەسىرى قانچىلىك بولىدۇ، بۇمۇ ئەمدى قارار بېرىشتىن ئەۋۋەل بۇنىمۇ بىلىش قىيىن ئەمدى. شۇنداق بولسىمۇ، بۇ يەردە تىرىشىش لازىم ئەمدى بۇ 47 دۆلەتتىن تەشكىل تاپقان بۇ كومىتېتتا تىرىشىش لازىم. پەقەت بىر نەرسىمۇ دەپ ئۆتۈپ كېتەي. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىقىنىڭ يېتەكچىلىكىدە شەرقىي تۈركىستان ھەققىدە بەزى نەرسىلەرنىمۇ ئېلان قىلغان بولىدۇ ئەمدى. مىسالغا، مۇشۇ يىلنىڭ 6-ئاينىڭ 10ى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ ئەبەقە دېگەن مۇتەخەسسىسلەرمۇ ئارىلىشىدۇ دېدىمغۇ. مۇتەخەسسىسلەرنىڭكى دوكلاتىغا تايىنىپ تۇرۇپ، خىتاي چوقۇم مۇشۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى ھەل قىلىش كېرەك ھەمدە بۇ شەرقىي تۈركىستانغا ئىشەنچلىك خەلقئارادىن تەشكىل تاپقان بىر ھەيئەتنى ئەۋېتىش. ئەمما خىتاي بۇنىڭغا ئۇنىمىدى تەبىئىي. 8-ئاينىڭ 11-دىمۇ مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر بەياننامە بار. 8-ئاينىڭ 31-دە ھەممىمىز بىلگەندەك، يەنە مۇتەخەسسىسلەرنىڭكى تەييارلىغان بىر دوكلاتنى بۇ ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارى بۇ باچېلېتنىڭكى ئەڭ ئاخىرقى سائەتتە، ئەڭ ئاخىرقى مىنۇتتا ئېلان قىلغان ھېلىقى دوكلات. يەنى ئۇيغۇر ئىنسان ھەقلىرى مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك دوكلات. مىسالغا، 9-ئاينىڭ 7-سىدىمۇ يەنە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭ بۇ مۇتەخەسسىسلەرنىڭ چىقارغان دوكلاتىغا تايىنىپ تۇرۇپ بىر بەياننامىنىمۇ ئېلان قىلدى. يەنى خىتاي چوقۇم مۇشۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى تۈزىتىش لازىم. دۇنيا بۇنداق قاراپ تۇرمايدۇ دەپ. مۇشۇنداق ئارىلاپ-ئارىلاپ، يەنى مۇشۇ ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقى بولسۇن، ئىنسان ھەقلىرى كونسېيى كومىتېتى بولسۇن، بۇلار ئارىلاپ-ئارىلاپ بۇنداق ئۇيغۇرلارنى قوغدايدىغان بەزى بەياننامىلەرنىمۇ ئېلان قىلىۋاتىدۇ. يەنى بۇنى دېگەن چاغدا ئەبەقە دېگەن بەزى قىيىنچىلىقلارمۇ ئاسانلىشىدۇ. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرىنىڭكى بۇ قۇرۇلمىسىنى ياخشى بىلىدىغان ۋە بۇنىڭكى فۇنكسىيەسىنى ياخشى بىلىدىغان ئادەملەر مۇشۇ ئىشقا كىرىشىپ تىرىشىش لازىم ئەمدى. بۇدا ئەگەردە قازانمىغان بولسا، كەلگۈسىندە مىسالغا بەزى دۆلەتلەر كېتىپ قالىدۇ، ئۇيغۇرلارنى قوللىمىغان بەزى دۆلەتلەر بار. ئۇلار كېتىپ قېلىشى مۇمكىن. ئەمما ئۇنىڭ يېرىگە يېڭى كەلگەنلەرنى ئەمدى بىلەلمەيمىز ئەمدى. مىسالغا، ژاپونىيە ما تەكرار، يەنى ھازىرقى مەۋجۇت نېمىدە، 47نىڭ ئىچىدە بار. مىسالغا، ژاپونىيەگە بېرىپ سۆزلەش بەك قىيىن ئەمەس. ئەمما خىتايغا يېقىن بولغان بەزى دۆلەتلەرگە بېرىپ ئۇنى سۆزلىشىش ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇ قولىمىزدا خەقلەرگە بېسىم ئىشلىتەلەيدىغان ياكى خەقلەرگە مەنپەئەت تەگكۈزەلەيدىغان كۈچىمىز بولمىغاندىن كېيىن ئەمدى باشقا دۆلەتلەرنىڭكى كۈچى ۋە باشقا دۆلەتلەر ئارقىلىق بۇلارنىمۇ يەنىلا قىلغىلى بولىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستانلىقلار ئەمدى بۇنى تېخى يېڭىدىن قىلىۋاتىدۇ. داۋا تېخى خەلقئارا سىياسىي مەركەزدە تېخى يېڭى باشلىدى، 2018نى ھېساب قىلغاندا. شۇنىڭغا بۇ جەھەتتە يېتىشكەن ئىنسانلار بولۇشى لازىم. گەرچە بەزى چەت ئەللىكلەرمۇ بۇ جەھەتتىن ياردەم قىلغان بولسىمۇ، يەنە مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق، نېمە دەيمىز، يېتىشكەن ۋەتەنپەرۋەر مۇشۇنداق ئادەملەرمۇ بولسا، بۇ يىل ئۇتتۇرۇۋەتسە، كېلەر يىلى بەلكى قازىنالايدۇ يەنە. بۇ سىز دەپ ئۆتكىنىدەك، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قارشى ئىنسان ھەقلىرى كومىتېتى بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم ھەم رولى جەھەتتىن جىق نۇقتىلاردىن. خىتاي بۇ قېتىمقى ئۆزىنىڭكى خەلقئارادىكى كۈچىگە تايىنىپ، بولۇپمۇ تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنىڭكى ئۆزىگە ئىقتىسادىي ۋە سودا جەھەتتىن بېقىندىلىقىدىن پايدىلىنىپ، ئاكتىپ ئورۇنغا ئۆتۈۋالدى دېسەك بولىدۇ. خىتاي بۇ قېتىمقى ئەمدى تىرناق ئىچىدە ئۇتۇۋېلىشىدىن قانداقراق پايدىلىنالايدۇ؟ مەيلى خەلقئارا سەھنىدە بولسۇن، مەيلى بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارا توسۇپ قېلىش نۇقتىسىدىن. يەنى خىتايغا قانچىلىك پايدىسى بار بۇ قېتىمقى قارارنىڭكى؟ بىرىنچىسى، شەرقىي تۈركىستان داۋانى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سەھنىدە توسۇۋالغان بولدى. ئىككىنچىسى، ئۇنى قوللىغان دۆلەتلەر كۆپ بولغاندىن كېيىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ زۇلۇم سىياسىتىنىڭ توغرا بولغانلىقىنى ئىسپات قىلىپ بەرگەن بولدى، دەيدۇ ئەمدى. خىتاي ئاشۇنداق ئويلايدۇ ئەمدى. ئۈچىنچىدىن، شەرقىي تۈركىستانلىقلار، يەنى ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقىگە بىر بېسىم ئىشلىتەلەيدۇ. چەت ئەلدىكى ئۇ تەشكىلاتلار مىڭ تىرىشسىمۇ، مانا ھېچنېمە قىلالمىدى دەپ، ئانداق بىر بېسىم ئىشلىتەلەيدۇ. ئەمما خىتاي مەنچە بۇنى سۆزلەۋاتقان ۋاقتىدىمۇ يۈرىكىمۇ پاك-پۇك دەپ ئويلايمەن. چۈنكى 17 ۋە 19. ئەتىسى كۈنىلا بۇ ئۇكرائىنا يېنىۋالدى. مەن خاتا ئاۋاز بېرىپتىمەن ئەسلىدە. ئۇيغۇرلارنى قوللايدىغان ئاۋاز بېرەتتىم دەپ. ئەمما ئۇ رەسمىيەت ئۆتەپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى مىڭ ئۆزگەرتىشىمۇ بىراز قىيىن ئەمدى. شۇنىڭغا ئوخشاش ماۋۇ نېمىدە، ھىندىستاندا، مالايزىيادا، ۋە بەزى ئافرىقا دۆلەتلەردىمۇ بۇ تالاش تارتىشلار داۋام قىلىۋاتىدۇ. بۈگۈنگىچىمۇ تېخى خەۋەرلەر چىقىۋاتىدۇ. ئۇ دۆلەتنىڭكى مەتبۇئاتلىرىدا، مېدىيالاردا يېزىۋاتىدۇ. بۇ ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان بىر تەشكىلات ئىنسان ھەقلىرىنى قوغدىيالمىسا، ئۇنى بىر ئىقتىسادىي ياكى سىياسىي مەنپەئەتتىن تۈپەيلى خىتاينى قوللاپ، ئۇ ئۇيغۇرلارنىڭ ئېزىلىشىغا سەۋەب بولۇش، بۇ توغرا ئەمەس دەپ بۇ تەنقىدلەرمۇ بار. ئەگەردە بۇ تەنقىد، مىسالغا، ھىندىستاننى مىسالغا ئالايلى، بۇ تەنقىد كۈچلۈك چىققان ۋاقتىدا يەنە بىر قېتىم مۇشۇ تەلەپ قىلغان چاغدا، يەنى بۇنى بىر ئۇيغۇر مەسىلىسىنى بىر مۇزاكىرە قىلايلى، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا بىر قارار بېرەيلى دەيدىغان بىر تەلەپلەر ئوتتۇرىغا چىققان چاغدا بەلكى سان ئۆزگىرىدۇ. يەنى چۈنكى 17 ئاز نەرسە ئەمەس. يەنى 19غا قارشى. ئاۋۇ ھېلىقى ئۆزىنى تارتىۋالغان بېلەتلەر بار. ئۇ يەردىنمۇ ئەگەردە ئۇيغۇرلارنى قوللايدىغان، غەربنىڭكى تەكلىپىنى قوللايدىغانلار چىقىپ قالسا، بۇ بىردەمدىلا ئېشىپ كېتىدۇ خىتاينى. بۇ خىتاي 2019لاردىن باشلاپ مۇشۇنى توساشقا باشلىغان. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇزاكىرە قىلىشنى. ئۇ ۋاقتىدا سان خېلى جىقتى. ئەمما ھازىر 19غا چۈشۈپ قالدى. يەنى سان ئازىيىۋاتىدۇ. بۇ جەھەتتىن دېگەن چاغدا خىتايمۇ ئۆزىگە پايدىسى بولغاندەك، ھەتتا بىر غالىبىيەت دېگەندەك بۇ مەسىلىنى كۆرسىمۇ، ئەمما ۋاقىتنىڭ ئۇزىشى بىلەن، شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتلارنىڭ تىرىشچانلىقى بىلەن، مەنچە بۇ خىتاينىڭكى بۇ خۇشاللىقى تۈگەپ كېتىشى مۇمكىن ئەمدى. ئەمدى خىتاي بۇنى بانا قىلىپ، بەلكى بەزى دۆلەتلەرنىمۇ يېنىغىمۇ ئالالايدۇ. مىسالغا، نۇرغۇن دۆلەت بىزنى قوللىدى، دېمەككى، بىزنىڭ قىلغىنىمىز توغرا. شۇنىڭغا سىلەرمۇ غەربلىقلارغا ئەگەشمەي، بىزگە ئەگىشىڭلار دەپ باشقا دۆلەتلەرنىمۇ قولغا چۈشۈرۈشمۇ مۇمكىن. بەزى ئاڭلىغان گەپلەردىن قارىغان چاغدا، بەزى دۆلەتلەرگە مۇشۇ مەبلەغ سېلىش دېگەندەك، ئۇنىڭدىن كېيىن بەزى مەنپەئەتنى تەگكۈزۈپ قىلغان ئەھۋاللارمۇ باركەن. خىتاي ئەمدى بۇ ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچىگە تايىنىپ بۇنى قىلالايدۇ. ئەمما ئۇيغۇرلار ئۈچۈنمۇ جىق بىر پايدىلىق بولدى دەپ ئويلايمەن. بىرىنچىدىن، مۇشۇنداق بۇرۇن مۇمكىنىيەتتە يوقتى، يەنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دەرۋازىدىن كىرىشمۇ قىيىنتى، يەنى. چۈنكى سېنى كىرگۈزمەتتى. كى قانچە قېتىم ئاشۇنداق كىرىش ھەققىنى دەپسەندە قىلىپ، ئېلىپ بەرمەي ئاشۇنداق قىلىپ كەتتى. ھازىر مانا بۇ مەسىلە مۇھىم سىياسىي مەركەزلەردە، يەنى دۇنيانىڭكى بۇ سىياسىي مەركەز، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى پۈتۈن دۆلەتنى تەمسىل قىلىدىغۇ، ئەمدى 193 دۆلەتنى. بۇنداق بىر مەركەزدە ئۇيغۇر مەسىلىسىنى تالاش تارتىشنىڭ ئۆزىلا داۋانىڭ قانداق بىر يەرگە كەلگەنلىكىنى، سەۋىيەگە كەلگەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. ئىككىنچىدىن، ئاۋۇ 17 بىلەن ئۇتتۇرۇۋەتكەن بولسىمۇ، 17 سانمۇ ئاز سان ئەمەس دەپ ئەبەي ئۆتتۈم. بۇ ساننى كۆرگەن بەزى ئۇيغۇرلارغىمۇ ئىلھام بېرەلەيدۇ، جاسارەت بېرەلەيدۇ. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ تىرىشايلى دەيدىغان بىر كۈچ بېرەلەيدۇ ئەمدى. بۇ مەسىلىنى، يەنى داۋا بىر باسقۇچ، بىر جەريان مەسىلىسى. بۇ داۋام قىلىدۇ. بىر قېتىملىق بىر ئۇتتۇرۇۋېتىش بىلەنلا، ئۇنداق، نېمە دەيمىز ئەمدى، كۆڭۈل ئاغرىلىقى قىلىشنىڭكىمۇ ھاجەت يوق دەپ ئويلايمەن ئەمدى. ئالدىغا قاراش لازىم. بۇنىڭ بىلەن بىز تارتقۇزۇپ قويغان، يۇتتۇرۇپ قويغان نەرسە يوق. چۈنكى بىزدە يۇتتۇرۇپ قويىدىغان، تارتتۇرۇپ قويىدىغان نەرسە يوق. خىتاينىڭ تارتتۇرۇپ قويۇپ ۋە يۇتتۇرۇپ قويىدىغان نەرسە بار. شۇنىڭغا بىز يەنە شۇ ئالدىغا قاراپ، ئەبەقىت دېگەندەك، ئاۋۇ ئۆزگىرىشلەرگە قاراپ، يېڭى تاكتىكىلەرنى تەرەققىي قىلدۇرۇپ، بۇ ئىشنى يەنە قىلغىلى بولىدۇ. بىر كۈنى بەرىبىر خىتاينى ئېشىپ كېتىدىغانلىقىغىمۇ ئىشىنىمەن دەپ ئويلايمەن ئەمدى. مۇئەللىم، سىز دەپ ئۆتكەندەك، يەنە بىر ئۇتۇق، خىتاي نۇقتىسىدىن بىر ئۇتۇق نۇقتىسىنى تەكىتلەيدىغان بولساق، نەتىجە نۇقتىسى. شى جىنپىڭ بىر نەچچە كۈندىن كېيىن باشلىنىدىغان ئومۇمىي يىغىندىن بۇرۇن قانداقلا بولمىسۇن بىر خەلقئارا سەھنىدە بىر نەتىجىگە ئېرىشكەن بولدى دەپ قارىساق بولىدۇ. مەن سوئالىمنى مۇنداق بىر باشلىماقچى، سىز ھازىر بىراز بۇرۇن دەپ جاۋاب بېرىپ بولدىڭىز كۆپ قىسمىغا. بۇ ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەڭ مۇھىم ئورگانلىرىدىن بىرى بولغان بۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىدا بىزنىڭ مەسىلىمىز ھېلىقى ھەل قىلىش باسقۇچىدا ئەمەس-تە، تېخى مەسىلە سۈپىتىدىمۇ ئوتتۇرىغا قويۇلۇشقا مۇناسىۋەتلىك لايىھە رەت قىلىنىۋاتىدۇ. يەنى سىز داۋاملىق دەيسىز، ئالدى بىلەن بىر نەرسە ھەل قىلىش ئۈچۈن بىر ئۇ مەسىلىنى ياكى ئاشۇ ئىشنى بىر مەسىلە سۈپىتىگە ئېلىپ كېلىش. مەسىلە سۈپىتىگە ئېلىپ كەلگەندىن كېيىن بۇ مۇنازىرە پەيدا بولىدۇ، تەتقىقاتلار كۆپىيىدۇ. جىق ئادەمنىڭكى ۋاقىتنى ئۆتۈشكە ئەگىشىپ، كۆڭۈل بۆلۈشىگە، دىققىتىنى تارتىشقا مۇيەسسەر بولىدۇ. بۇنىڭدىن كېيىن ئاندىن مەلۇم بىر جەرياندىن كېيىن، ئەگەر ئىشلار يولىدا ماڭسا، چارە ئوتتۇرىغا قويۇلىدۇ. ھازىرقى مەسىلە شۇ، ئەمدى بىزنىڭ مەسىلىمىزنى مەسىلە سۈپىتىدە ئوتتۇرىغا قويىدىغان بىر ئەھۋالمۇ ھازىر بولمايۋاتقان گەپتە. ئەلۋەتتە، سىز ھازىر بۇنىڭكى ئۈمىدسىزلىنىشكە بولمايدىغانلىقىنى، چۈنكى قانداق بولمىسۇن، 17 ساننىڭكى 19 نىسبەتەن ئاز ئەمەسلىكىنى، يېقىنلىشىۋاتقانلىقىنى، بۇنىڭدىن كېيىنمۇ خىتايغا قارشى خەلقئارادىكى سەھنىلەردە نۇرغۇن دۆلەتلەرنىڭ كۆڭلىنى ياكى ئۇتۇشقا بولىدىغانلىقىنى، بەلكىم ئۇلارنىڭكى بىزنى قوللايدىغان سەپكە ئۆتۈپ كېتىدىغانلىقىنى دەپ ئۆتتىڭىز. بۇ ھېلىقى مەن دېمەكچى بولغىنىم ئەمدى مەسىلە سۈپىتىدە قوبۇل قىلدۇرۇش بەك مۇھىم دەپ ئويلايمەن. بۇ تۇنجى باسقۇچ. شەرقىي تۈركىستان ئۇيغۇر داۋاسىنى بىر قېتىملىق، ئىككى قېتىملىق بىر پائالىيەت بىلەن بۇ داۋانى قىلغىلى بولمايدۇ. بۇ داۋانى بىر مەسىلىگە، خەلقئارا مەسىلىسىگە ئايلاندۇرۇپ بولغاندىن كېيىن، بۇنى مۇقىملاشتۇرۇش لازىم. قانداق مۇقىملاشتۇرىمىز دېگەن ۋاقتىدا، مۇشۇنداق يىغىننى، مۇشۇنداق مۇزاكىرە يىغىنلار بولسۇن، قارار بېرىش يىغىنى بولسۇن، بۇنداق يىغىنلارغا بۇ مەسىلىنى ئاشۇ يىغىنغا سېلىش. ئۇ يىغىنغا سالغاندىن كېيىن، ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئارخىۋلىرىگە يېزىلىدۇ بۇ. يەنى بىر تارىخ بولۇپ يېزىلىدۇ. مۇشۇنداق نەرسە مۇزاكىرە قىلىندى دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ ئەبەي مانا چۈشەندۈردۈم، ئىككى ئاساس گۇرۇپ بار دېدىم. بۇ بىر گۇرۇپتا نۇرغۇن ئورگانلارنىڭ ئىسمىنى دەپ ئۆتتۈم. شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەممىسى بىرەر ئورگانغا ئېسىلىۋېلىپ، ئەشەگە شىكايەتنى يېزىپ، ئاشۇنىڭغا ئېسىلىۋېلىپ، ئاشۇلارمۇ بىر دوكلاتنىڭ تەييار قىلىشى ۋە شۇنداقلا مۇشۇ ئومۇمىي يىغىنلىرىدا مۇزاكىرە قىلىدىغان ھالغا ئەكېلىش. مىسالغا ئەبەي دېدىم، بۇ مۇتەخەسسىسلەردىن تەشكىل تاپقان بىر گۇرۇپلارمۇ بار. مۇتەخەسسىسلەرگىمۇ مۇراجىئەت قىلغىلى بولىدۇ. يەنى دەردىنى ئاڭلىتىپ ۋە مەقسەتنى ئاڭلىتىپ، شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق زۇلۇم بار. مۇستەقىل بىر سوتتا بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ بۇنى خەلقئارا ئىنسان ھەقلىرى ئېغىر دەپسەندە قىلىنغان ئەھۋال بار دېدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىگەندەك تۇرىدۇ دېگەن گەپلەرمۇ بار. بۇلارغا ئېسىلىۋېلىپ، ئەبەقە دېگەن ئورگانلارغىمۇ ئېسىلىۋېلىش لازىم. ھازىر بىرلا ئورگانغا ئېسىلىۋېلىپ، ئۇ يەردە جىق نەتىجە، يەنى كۆپرەك نەتىجە ئېلىش تەس. ئەبەقە مەن دېگەندەك پۈتۈن ئورگانلارغا مۇراجىئەت قىلغان چاغدا بۇ مۇزاكىرە قىلىشقا مەجبۇر قالىدۇ. چۈنكى ھەر ئورگاندا تەلەپ كېلىۋاتىدۇ ھازىر، دەپچۇ. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بۇ رەسمىيەتلەر بىلەن بىرلىكتە ئەبەقى مەسىلە، باشتا مەسىلە بولۇش دېدۇققۇ، ئۇ مەسىلىنى قوغداپ قالغان بولىدۇ. چۈنكى ھۆججەتلەرگە يېزىلىدۇ، ئارخىۋلارغا يېزىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاي بۇ يەردە چىچانلاشقانسېرى، ۋارقىرىغانسېرى، خەقنى ئالدىغانسېرى، پۇل بىلەن خەقلەرگە رۈشۋەت بېرىپ، ئۇ ئىشنى قىلغانسېرى، پارىخورلۇق قىلغانسېرى، خىتاينىڭ ئىناۋىتىمۇ تۆكۈلدى ۋاقىت بىلەن بىرلىكتە. شۇنىڭغا بۇ مەسىلىنى مۇقىملاشتۇرغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىنكى قەدەم، مىسالغا، مۇستەقىللىققا قاراپ ماڭغان قەدەملەردە مۇشۇ نەرسىلەر بولغاچقا، خەلقئارا بۇ شەرقىي تۈركىستان خەلقىنى بىر ئازاد قىلىپ قويمىساق بولمايدىكەن، ھېچ بولمىسا ئۇلارنىڭ ئازادلىق ھەرىكىتىنى قوللاپ بېرەيلى دەيدىغان نۇقتىغا، سەۋىيەگە كەلگىلى بولىدۇ. ئەگەردە بۇ مەسىلە مۇشۇ يەردىلا تۈگەپ كەتسە، ھەمدە مەسىلىنى قوغداپ قالالمىغان بولساق، مىسالغا، باياننامىلەر بىلەن، ھۆججەت بىلەن، دوكلات بىلەن، مۇزاكىرىنىڭكى ھېلىقى خۇلاسە بىلەن بۇنى مۇقىملاشتۇرمىساق، ئەتىگۈن بۇ يەنە يوقاپ كېتىدۇ. چۈنكى ۋەزىيەت دېگەن نەرسە بۈگۈن بار، ئەتە يوق. مۇشۇنداق بىر ئۈچ باسقۇچ بىلەن بۇ يەردە ئىش قىلىش لازىم. ئەمما مەقسەت نېمە؟ مەقسەت كەلگۈسىدىكى داۋاغا خەلقئارادىن تېخىمۇ كۆپرەك دەستەك ۋە قوللاش كەلسۇن دەپ. ئۇنى قىلىش ئۈچۈن ھازىر قىلىۋاتقان ئىشلار ئاشۇنىڭ ئۈچۈندۇر. ئۇنداقتا ھازىر قىلىۋاتقان ئىشلار بۇ رەسمىيەت، بۇ بىر ۋاسىتە بولىدۇ. شۇنىڭغا مەقسەتكە ئەھمىيەت بېرىپ، ۋاسىتىغىمۇ ئەھمىيەت بېرىش لازىم، ئەمما ۋاسىتە تۈگىگەندىن كېيىن ئاۋۇ نېمە، مەقسەتكە قوشۇمچە بىر تۆھپە قوشقاندىن كېيىن، بۇ ۋاسىتە تارىختا قالىدۇ ئەمدى. شۇنىڭغا ھازىرقى قىلىۋاتقان ئىشلارغا ھېلىقى مانداق ئويلىماسلىق لازىم. ھە، تۈگىشىپتۇ، ئەمدى ئاخىرى تۈگەپتۇ بۇ ئىشنىڭ، دەپ ئۇنداق قاراشنىڭ ھاجىتى يوق. ھەمدە بۇ غۇلغۇلىنىڭ يارىتىشنىڭ ئۆزىلا مانا ھازىرغىچە، مانا بۈگۈنمۇ مەتبۇئاتلاردا، خىلمۇ خىل دۆلەتلەردىمۇ يەنە مۇشۇ مەسىلىنى تىلغا ئېلىپ سۆزلەپ يېزىۋاتىدۇ، ئانالىزلارنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئۈمىدسىزلىنىشنىڭكى ھاجەت يوق. چۈنكى بۇ كۈرەش دېگەننىڭ، داۋا دېگەننىڭ مۇشۇنداق قىيىن بولىدۇ، ئۇنداق ئاسان بولمايدۇ. ئاسان بولسىمۇ بىزگىمۇ قالماتتى. يەنى ھازىرقى ئۇيغۇرلارغىمۇ قالماتتى. شۇنىڭغا تونۇپ، بىلىپ، توغرا زامان، توغرا ۋاقىتتا توغرا ئىش قىلىش. سىزنىڭكى بۇ ئانالىزلىرىڭىز، سىزنىڭكى ھېلىقى ئوتتۇرىغا قويغان كۆز قاراشىڭىز مەن ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئەمما تېخىمۇ مۇھىم بولغان بىر گەپنى قىلدىڭىز. چەت ئەلدىكى تەشكىلاتلار، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى قارمىقىدىكى ھەر قايسى تەشكىلاتلار، ھەر قايسى ئورگانلار دەيلى. يەنى ھايۋان ھەقلىرىنى قوغدايدىغان، ئاياللارنىڭ ھەققىنى قوغدايدىغان، ئىنسانلارنىڭكى ئابرۇيىنى قوغدايدىغان، يەنى ئىنسان مۇناسىۋەتلىك ھەممە نەرسىنى قوغدايدىغان ئورگانلارغا ئېسىلىش كېرەك. ئەمما بىر ناھايىتى ئاچچىق بىر رېئاللىق بار. بىر قىسىم تەشكىلاتلار، ئاشۇ خەلقئارادىكى ئاشۇ مۇھىم ئورگانلارغا فۇنكسىيىسى ياكى رولىغا ياكى بىزگە مۇناسىۋەتلىك مەسىلىنى ھەل قىلىشقا ئېسىلىۋالماي، شۇ چەت ئەلدىكى تەشكىلاتنىڭ ئۆزئارا بىر-بىرىگە ئېسىلىۋالىدىغان ئەھۋاللار مەۋجۇت. ئەگەر سىز دېگەندەك ئۆزئارا بىر-بىرسىگە ئەمەس، بىر-بىر ئۇيغۇر تەشكىلاتلار يا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىر-بىرىگە ئېسىلىش ئەمەس، سىز دېگەندەك مۇشۇنداق بىزگە پايدىلىق خەلقئارا تەشكىلاتلارنىڭ ئارقىسىدىن مېڭىپ، بىز ئۈچۈن قانداق پايدىلىق ۋەزىپىلەرنى، روللارنى قىلالايدۇ، فۇنكسىيىسى قانداق، مۇشۇلارغا ئەھمىيەت بەرسە، بەلكىم نۇرغۇن ياخشى، پايدىلىق نەتىجە ئوتتۇرىغا چىققان بولاتتى. ئەمما كۆرۈپ تۇرۇۋاتىمىز، بىز ئويلىغاندەك بەزى نەرسىلەر بولمايۋاتىدۇ. ئەمما شۇ تەشكىلاتلارنىڭمۇ مەن دېگەندەك ياكى سىز دېگەندەك ئۆزئارا بىر-بىرسىمىزگە ئەمەس، ئاشۇ خەلقئارادىكى بىزگە مۇناسىۋەتلىك ئورگانلارغا ئېسىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. چۈنكى بۇ مېنىڭكى بىر ياخشى تەرەپتىن ئويلىشىم بولىدۇ ئەمدى. قانداق بىر ئەھۋال بار ئەمدى؟ خىتاي بىلەن بۇ ئامېرىكا ئوتتۇرىسىدىكى خەلقئارا سەھنىدىكى ھەر قايسى ساھەدىكى كۈچ ئېلىشىشى داۋاملىشىۋاتىدۇ. بۇ قېتىممۇ غەرب دۇنياسى ياكى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى كۈچ ئېلىشىشنىڭكى بىر ئىپادىسى ياكى سىنىقى بۇ قېتىم شۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا ئوتتۇرىغا چىققان بولىدۇ ياكى سىنالغان بولىدۇ دەيلى. مەن مۇشۇنداق ئويلىدىم ئەمدى. سىز قانداق قارايسىز؟ غەرب مېدىياغا قارايدىغان بولساق، غەرب ئۇتتۇرۇۋەتتى، خىتاي غەلىبە بولدى دەپ ئاشۇنداق نەرسىلەرنى جىق يېزىۋاتىدۇ. ئەمما بىر نەرسىگە دىققەت قىلىش لازىم، بۇ غەربلىكلەر خەتەرلىكنى كۆرگەن ھاماتلا دەرھال ئۇنى ئاشۇ يېزىپ، سىزىپ، ئانالىز قىلىپ، ئاشۇنداق قىلىپ كېتىدۇ ئەمدى. ئۇ غەرب يوقاپ چۆكەپ كەتكىنى يوق، يەنى بىر راي، ئاۋاز بېرىش بىلەن. بىراز ئېغىر گەپ قىلىۋاتىدۇ، يەنى غەرب تۈگەشتى دەپ. يەنە بىر جەھەتتىن غەرب تۈگەشتى دېگەن گەپ غەربلىكلەر بىرلەشمىسە بولمايدىغان بىر يەرگە كەلدى دېگەن گەپ ئەمدى خىتايغا قارشى. ئەسلىدە ئۇنى ھېلىقى غىدىقلاۋاتىدۇ، ھېلىقى غەربلىكلەر تۈگىشىدۇ، بىزنىڭ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەندەك ئاشۇ قىممەت قاراشلىرىمىزمۇ يوقاپ كېتىدۇ، دىكتاتور خىتاي جاھاننى سوراپ كېتىدۇ دېگەندەك. ئانداق دېگەندىن كېيىن غەربلىكلەر بىز بىرلىشىپ مۇشۇ ئۆزىمىزنىڭكى قىممەت قاراش مەنپەئەتلىرىمىزنى قوغدىمىساق بولمايدۇ دەپ چۈشەنچە پەيدا بولغاندىن كېيىن بۇلار خىتايغا قارشى تېخىمۇ بىرلىك بولالايدۇ. ئەمما بىر رېئال مەسىلە بار. يەنى خىتاينىڭكى چوڭ بازىرى، خىتاينىڭ ئىقتىسادىي كۈچى، بۇ نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ھەيۋىسىنى تارتىۋاتىدۇ. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇ ئىقتىسادىي بازار دېگەن بۇ ئەسۋابلارنى ئىشلىتىپ تۇرۇپ، بىرلىشىۋاتقان ياكى غەرب دۆلەتلەرنىمۇ بۆلۈشكە تىرىشىدۇ. بىرسى بىلەن يېقىن، بىرسى بىلەن يىراق. بىرسى بىلەن تېخىمۇ ئىمتىيازلىق بەزى ئىقتىسادىي مۇناسىۋەت، تىجارىي مۇناسىۋەتنى قۇرىدۇ، بىرسى بىلەن ئىمتىيازسىز، ئىمتىياز بەرمەي تۇرۇپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئارىدا جېدەل چىقىدۇ. بۇ تارىختىن بېرى مۇشۇ تۈرك خەلقىگە ئىشلەتكەن بىر تاكتىك. داۋاملىق ئىشلىتىۋاتىدۇ، بولۇۋاتىدۇ ئەمما نەتىجە. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەمدى شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئىش قىلالايدۇ مىسالدا ئەمدى؟ يەنى خىتاينىڭكى بۇ ئويۇنلارنى قانداق پاش قىلىش مەسىلىسىمۇ بار. ھازىر غەرب مۇتەخەسسىسلەرمۇ خىتايغا بارغانسېرى خىتاينى نىشانغا ئېلىپ تۇرۇپ، تەتقىقاتلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭكى سىياسىي چۈشەنچە، پەلسەپە چۈشەنچە دېگەندەك ئاشۇلارنىمۇ. مىسال، شى جىنپىڭ قانداق بىر ئادەم دەپ ھازىر نۇرغۇن نەرسىلەر يېزىلىۋاتىدۇ. ئۇلار خىتاينى تونۇغانسېرى بەلكى ئەبەقى مەن دېگەن خەتەرلىكلەرمۇ ئازلىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى بۇ سودا ئۇرۇشى ۋە بۇ سودا ئۇرۇشى بىلەن بىرلىكتە نۇرغۇن ساھەلەرگە يېيىلىپ كەتكەن بىر ئۇرۇشمۇ بار. بۇ ئۇرۇش بىر مۇقىمسىزلىقنى يارىتىدۇ. يەنى خىتاي بازىرىنىڭ ئۈستىدىكى مەنپەئەتلەر بارغۇ، بۇ مەنپەئەتنى بىر مۇقىمسىزلىق ھالىغا ئەكېلىدۇ. ھېلىقى مۇقىم ئەمەس. بۇنداق كېتىۋەرسەك تىجارەتلەرگىمۇ دەخلى قىلىدۇ دەپ بەزىلىرى ئەمدى خىتاي بازىرىدىن چىقىش ۋە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى ھېلىقى ئازالتىشقىمۇ قاراپ ماڭدى. ھازىرمۇ بۇ بولۇۋاتىدۇ، كۆرۈۋاتىمىز بەزى يەرلەردە. شۇنىڭغا بۇ غەربلىكلەرنىڭ خىتاي ئۈستىدە بىر مەنپەئەتنىڭ بارلىقىمۇ بىر رېئال مەسىلە. ماۋۇ نېمىدىن كېيىن، خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ 20-قۇرۇلتايدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەر ئەمدى نېمىگە خىتاينى زىيارەت قىلماقچى. مىسالغا، گېرمانىيە باش مىنىستىرى شولتس بارماقچى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ فرانسىيە جۇمھۇر رەئىسىمۇ سۆزلىشىۋېتىپتۇ. سۆزلىشىۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە، جەنۇبىي كورېيە خىتايغا بارماقچى. يەنى شى جىنپىڭ سايلانغاندىن كېيىن بۇلار ئارقا-ئارقىدىن خىتايغا بارىدۇ ئەمدى. بىر جەھەتتىن شى جىنپىڭنى قۇتلىغاندەك بولىدۇ ئەمدى، مۇبارەك بولسۇن دېگەندەك بولىدۇ. يەنە بىر جەھەتتە ئەمدى بىز ئارىمىزدا بۇزۇق، ئەمما ئىقتىسادىي تىجارەت داۋام قىلسۇن دەپ بۇلارنى تەلەپ قىلىدۇ ئەمدى. شى جىنپىڭمۇ خۇشال، مەن سايلاندىم، مانا ھەممىسى مېنىڭ ماڭغا يۈگرەپ كەلدى دەپ ئۇمۇ خۇشال. بۇنداق ئەھۋال يەنە داۋام قىلىدۇ بىر مەزگىلگىچە دەپ ئويلايمەن ئەمدى. بەلكى 2030لاردا بۇ تېخىمۇ نەتلىشىدۇ دەپ ئويلايمەن. يەنى كىم كىم، كىم قايسى مەيداندا دېگەندەك. ئۇلار نەتلىشىشى مۇمكىن. ئەمما 2033مۇ شەرقىي تۈركىستاننىڭ بىرىنچى جۇمھۇرىيەتنىڭكىمۇ 100 يىللىقى. شۇنىڭغا 2030لاردا نەتلەشسە، يەنە ئازراق تىرىشسا، كىم بىلىر؟ يەنى تۈركچىدە بىر گەپ بارغۇ، قۇياش تۇغۇلماي تۇرۇپ نېمىلەر تۇغۇلىدۇ دەپ. يەنى خىتاينىڭ بىر ھېسابى بولسا، ئاللانىڭمۇ بىر ھېسابى بار-دە ئەمدى. شۇنىڭغا ئۇيغۇر تەشكىلاتلارغا قالغان ئىش ئەمدى شۇ تىرىشىش. ئەبەقى سىز دېگەندەك، ھېلىقى بىلىپ، ئاڭلىق بىلەن بۇ داۋانى ئېلىپ بېرىش. بولۇپمۇ بىلىپ قىلىش، بىلمەي ئەمەس. ئۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن نەتىجىمۇ بەك ئۈنۈملۈك بولىدۇ. بىلمەي قىلغاندىن كېيىن نەتىجە ئۈنۈملۈك بولمايدۇ ئەمدى. بۇ بىر مۇقەررەر بىر ئەھۋال ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارمىقىدىكى ئىنسان ھەقلىرى كومىتېتىدا بىزنىڭكى مەسىلىمىزنى مۇزاكىرە قىلىشقا مۇناسىۋەتلىك لايىھەنىڭكى 19 ئاۋازغا رەت قىلىپ، 17 ئاۋازنىڭكى قوللىشى بىلەن رەت قىلىنىپ كەتكەنلىكىنى پەردە ئارقىسىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەيقۇ مەلۇم، مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى نۇرغۇن ئورگانلىرىنى دەپ ئۆتتى، ھەتتا روللىرىنى، فۇنكسىيەلىرىنى سۆزلەپ ئۆتتى. شۇنداقلا بۇ ئورگانلاردىن قانداق پايدىلىنىش لازىملىقىنى بۇنىمۇ دېگەن بولدى. ئۇنىڭدىن باشقا خىتاينىڭكى بۇ مەسىلىگە قارىتا ئۇتۇۋالغاندەك قىياپەتكە كىرىۋالغانلىقىنى، ئەمما شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى قەتئىي مەيۈسلىنىشكە بولمايدىغانلىقىنى، ئەمەلىيەتتە بۇنىڭكى داۋاغا ئېلىپ بارىدىغان بىر جەريان ياكى بىر بېكەت، ياكى بىر ئامىل ياكى بىر قەدەم دەپ قاراشنىڭكى تېخىمۇ مۇھىم ئىكەنلىكىنى ئالاھىدە ئەسكەرتكەن بولدى. ئەزىز كۆرۈرمەنلەر، كېلەر ھەپتىكى سانىمىزدا كۆرۈشۈش ئۈچۈن خەير خوش. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.